بدقسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ، اللہ دے کرم تے فضل کرم پر نواں ولاگ سٹا۔ ساݙی ریکویسٹ ہے ہوندی، سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر، دوستاں نال شیئر کر، گھنٹی نشان کوں پریس کر۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یار اس ٹائم دکان دے اڳوں ٻیٹھے، دکان دے اڳوں کس واسطے ٻیٹھے؟ دکانداری چلاوݨی نا۔ چدھاں دا پڑ، فجر فجر اٹھا، چدھاں دا پڑ لڳ ڳئے۔ سنگتی دوست سارے کھیݙدے کھڑے، نکڑے نکڑے ٻال۔ اڄ سکول دی مطلب چھٹی ہئی، اڄ موسم جو ایہو جیہاں ہئی نا۔ باجی استاد کلو پڑھاوے۔ نکڑے نکڑے ٻال کھیݙدے ودن، ٹائم پاس کوں دھکا ݙتی ودن، دکان دا اڳوں ماشاءاللہ پڑ لڳا پئے۔ ݙٹھے ہی نے، اے ݙیکھو اے ٻال ٻیٹھن تے، اے ݙٹھے ہی نے چدھے چا کے تسیں۔ ویور سلاح بݨدی کھڑی، ڄلدے پئے آئی فون گھندے تے آئی فون دی سلاح بݨدی ہے۔ تاں میں پیارا جیہا سین ݙٹھے، میں ولاگ اتھاؤں انٹرٹین واسطے بݨائن چا۔ ساکوں اڄ اپݨا بچپن یاد آیا کھڑے، میں نا چدھے کھیݙدا رہ ڳئے۔ اے سارے دیہات والے ٻچے ٻال کیمرے کولوں ایویں ݙردن جی بلاں دے کولوں آندے پئے۔ تے انشاءاللہ اتھائیں ولاگ دا اینڈ حالے نہ کریندے۔ ویندے پئے سے دوستاں دی سلاح بݨدی، ویندے پئے سے موبائل گھنݨ آئی فون۔ تے آئی فون کیویں گھندے تے کیویں مکدے، کتنا مکدے، او تہاکوں نال نال ݙکھیسوں نا، تے انشاءاللہ ساݙی ویڈیو نال بڑے۔ ویور فجر فجر نے ݙٹھا اس نے چدھے مدھے کھیݙے تے تہاکوں ایسا ایسے اساں ونڄݨا ہے آئی فون گھنݨا، میرا دوست ہݨ کال نہیں چیندا۔ او کن کوئی پیسے میرے کھٹ ڳئے ہوسن، اس واسطے مطلب ہے او ہݨ گھنٹی نہیں چیندا، نہ باری بند کر ڳئے۔ بس ٻیا ہݨ آیا کھڑے ایݙو ایݙو تساں ݙیہدے پئے پاݨی ہے، پاݨی دے چکراں آیا کھڑے، کیڑھی جا تے آیا کھڑے، اے لڳدے پئن ویور چاول سارے گاؤں دی، ساری وستی آلے، او چاول لیندے ودن، پنیری پٹیندے ودن، انہاں ملویندے سے، او پنیری کیویں پٹنن، چاول کیویں لینن، اڄ تہاکوں ایں ولاگ دی اپڈیٹ ݙیوݨ آلے سے چاولاں دے ذریعے، مطلب ہے۔ انشاءاللہ ولاگ بور تہاکوں نہ کریسی۔ اے ویور ماشاءاللہ چاول لڳدے پئن، ݙٹھے نے خوبصورت لوکیشن چیک کرو۔ اڳے تہاکوں ݙکھا ڳئے چھوٹی چھوٹی پنیری وڑی پئی ہے۔ اے لیندے ودن ڄݨے چاول، ساݙے وستی آلے بڑے اوکھے ہن، جݙاں دی بالکل نہر ہے کانا، اݙہیں دے بالکل اوکھے تھی ڳئن، دیہات دی کم نہیں ملدا۔ جیرھے ویور ݙیہدے پئن تے جلدی جلدی ساروں نہر پٹن، باقی خیر ہے۔ اے ݙٹھے نے ویور، ایݙو ݙٹھے نے چاول، مطلب پنیری پٹیندے ودن ݙٹھے نے۔ اے ݙیکھو اے ٹھڈا موسم بݨ ڳئے۔ ساروں رات مطلب بارش لتھی تو فجر فجر سین ݙٹھا ہوسی بالکل۔ تے بارش ساروں لتھی، ہݨ ݙیکھو خوبصورت ماحول بݨیا کھڑے، سارے گاؤں دی خوبصورت لوکیشن چیک کرو۔ ماشاءاللہ کمنٹ دی پڑھݨے چا۔ ٻئے کوں موبائل دا نہ ݙسینے، میں کیڑھا گھناں، کیڑھا آئی فون گھناں، کیڑھا کیمرہ والا اچھا ہے۔ تو کمنٹ جلدی ٹھا پا لا ݙتی کرو، کمنٹ دی کیڑھا آئی فون تہاݙا بھرا گھن۔ اڄ کل دے انشاءاللہ ولاگ بور نہ کریندے پئے، اساں کوشش ایہا کریندے تہاکوں انٹرٹین کرݨ واسطے۔ ساکوں تھوڑی جئی سپورٹ چاہیدی ہے، ساکوں تھوڑی جئی سپورٹ ݙیسو۔ تساں اے سوچیندے پئے ہر ولاگ ٹردے پھردے نہیں بݨیندا، کھڑ کے بݨیندے ویور ٹر ٹر کے ڄنگھاں تھک ونڄن۔ اے ویور سارے کسان، سارے وہیبے آلے تے مطلب اے کیویں اڄ کل تہاکوں ولاگ لڳدے پئن۔ اے ڄݨا پنیری سٹݨ آلا پئے، اتھاں مطلب اے چاول لیسن والا، اے ݙٹھے نے رقبے مطلب بھرے کھڑن۔ اے راہ جیڑھا پاݨی ہے اوندے نال بھرے یا پاݨی چھوڑیا ہی نے؟ ہیں او؟ بارش والا اتنا پاݨی ہے ویور، راہ سارے گاؤں دی اتنی بارش ہے بالکل۔ اے ݙٹھے نے ہر پاسوں مطلب اݙو پنیری پٹیندے ٻیٹھن، اے شودا گݙے چا چا کے مونڈھ اتے اتھیں ہی سٹیندا کھڑے مطلب۔ ہݨ تاں مطلب ٹھڈا ویلا ہے، جیرھے ویلے ݙینہہ ہوندے نا وݙا سیک ہوندے، اتنا سیک ہوندے نا ویور، اللہ معاف کرے، ٻہوں سیک ہوندے۔ ݙٹھے نے ہر پاسوں ݙیکھو سارے گاؤں والے چاول لیندے ودن، ݙٹھے نے جیرھے نہر ہووے تاں خوشحالی ہوندی ہر پاسوں۔ اے ہݨ مطلب اے پیٹراں دے اتے، پیٹر پاݨی نہ ہوسی نا، پاݨی نہ ہوسی تاں ولا لیسن پیٹراں نال پاݨی مطلب اے۔ اساں ہی چاول اڑیندے پئے سے، تہاکوں نال نال ایں مطلب چینل اتے تہاکوں دیہات دی اپڈیٹ ملدی رہندی۔ جلدی جلدی چینل کوں مار سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ ایجھیں ولاگ تہاکوں انٹرٹین والے ملسن رہندے اڄ کولوں اڳوں تے میں کوشش ایہا کرینا ویور۔ ویور میں آندا پیاں ایݙو، میں آکھے اڄ ولاگ کانی، ساݙے ویور ݙیکھݨ والے، ساݙے چاہوݨ والے ہک ݙی وار ویڈیو اپلوڈ کرن تے ہک ݙی وار ویڈیو اپلوڈ کریندا نہیں۔ میں آندا پیاں اتھیں ٻیٹھا ہاں تے میں ہک ولاگ دا سین بݨاؤں چا انہاں نال۔ تے سارے ویور چاہنے والے، سارے دیکھنے والے بڑے خوش ہو جائیں۔ تے ݙٹھے ہی نے اے ویندا پئے والا ڄݨا گݙا چاوݨ پنیری دا، پنیری دا گݙا چا کے والا اتھاں سٹیسی، بعد پنیری والے اتھوں والے پٹ کے والا اتھاں چاول لیسن۔ حالے چاول مطلب لیندے نہیں، حالے مطلب ڈھوندے پئن۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتا ویسی، بور نہ کیتا، جلدی جلدی مارے چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی نشان کوں پریس کر گھنو۔ تہاکوں اڄ کل دے ولاگ کیویں لڳدے پن، کمنٹ لازمی ݙسنے۔ تے میں ایہا کوشش کراں اچھے ولاگ ݙیواں تہاݙے نال انشاءاللہ۔